اے نہ کہ من یونیورسٹی وانگا ہوں، لہذا من نبی شان گستاخی کی۔ تو غلط ہے۔ بالکل کسی باشد مسلمان اگر گستاخی بکاں، آ بھی واجب القتل بیت۔ بالکل واجب القتل، چاہے مسلمانی بھی بیت، کسر اجازت نہیں۔ مرچی باندا الزام صرف عالم و ملانی سر لگی، اڑے دین عالم و ملانی نہیں، ملا و عالمی دین بس صرف کرنل و جنرل و میجر انت۔ باقی مسلمان سپاہی انت۔ نو کجام سپاہی جکے زان؟ تو لہذا خبردار او ذگریاں، شمارا ما برملا گوشگاں او ذگریاں، کدی بھی وتی حدا پار نہ کنے، ریڈ لائن پار نہ کنے۔ بلی تری تو اللہ رسول واسطہ جوشے و تئی توکا محبت نہیں واجہ، لیکن مسلمان دیما تو درنگاز کو، گڑا تو تی ذمہ دار وتے۔ بعضی مسلمان اے ایشانی توکا شامل بوتا۔ یک ملائے من گندی پوسٹرے چہ گونے چہ نشتگ، چی مفتی سوجا، آنگو ڈنک منک کجا نشتہ سمجھتے نا، نام نہ گری۔ انسان کم و بھی بے حس بی بی۔ یعنی ہمیشانی گوما گونے کہ تئی نبی شانک گستاخی کتا۔ گونے گو یعنی ما جرگہ توکا مچینے توکا مدد نشتہ۔ پوسٹرے چہ گونے۔ باقی گپا یاد بدار، ما نہ لوٹاں جنگ، نہ ما شما کسی جنگ لوٹاں، لیکن اگر کسی ءَ را اے وڑیں خواہش ہے تو یاد بدار، مسلمان اگر میری شہید ہوئی، یاد بدار، آ کدی بھی وتی موتا نہ ترسی۔ میں تاریخ توکا شہادت بلائیں لمبا چوڑا لسٹی ما۔ مسلمان زان کہ اے دنیا یک روچے یلہ دیگی انت اور کس نہ لوٹی ذگری و نمازی جنگ بھی، یاد بدارو۔ اے کس نہ لوٹی، لیکن اگر تو پہ زور مسلط کنگ لوٹے، لوٹے، ہر مرادے کہ بندے لوٹی، شاہ سلطانی قادری بخشی۔ مانو ذگریانا محبت چی، دوستی چی گوشگاں، خدا را او ذگری برادری، نبی شاتمی نہ کنے، نبی گستاخی نہ کنے، مطلب محبت چی گوشگاں۔ اگر تو کنے ظاہر ہے، سمجھتے نا؟ تو چی، تو نو چما بوشے، شما درو ماشاءاللہ سمجھدارے۔ مرچی یک مردمی خدا نخواستہ منی تی مات و گوار یا رضا بدن، من تو ای کشگا پاد کایا۔ بالکل پاد کایا نہیں آیا۔ تو اللہ رسول میں مات و گوارن چی، میں پت و چکان چی، میں درسن چی مارا عزیز ترین۔ ما وتی مات و پتا اللہ رسول گستاخی دیما سر قلم کنیں۔ بالکل اگر میں مات و پت اللہ رسول ار بدی بکن، ما سر قلم کنگا تیار۔